با درود و مهر، امروز پنجشنبه 23 آذر ماه 1402 برابر با 14 دسامبر 2023، من محمد منظرپور با مجله خبری هدلاین در خدمت شما هستم. ظرف 24 ساعت اخیر پنتاگون، وزارت دفاع آمریکا، دولت حوثی یمن را به حمله به یک ناوشکن آمریکایی در دریای سرخ متهم کرده و گفته توان انجام این نوع حملات توسط ایران به یمنی ها داده شده. آیا این اتهام می تواند بسترساز یک حمله نظامی به ایران باشد؟ کلینتون موریس، مجری پادکست ریداکتد، بین سالهای 2008 تا 2017 مجری برنامه فاکس و دوستان در شبکه خبری فاکس بوده. او در تازه ترین برنامهش خطر جنگ را جدی ارزیابی می کند و بین حوادث تنگه باب المندب و حادثه جنجالی خلیج تورکین که ورود آمریکا به جنگ ویتنام را تسهیل کرد مشابهاتی می‌بیند. بخشی از این پادکست را با ترجمه و زیرنویس فارسی با هم می‌بینیم. Get ready for a war with Iran, all right? Get ready because overnight, U.S. warship and other commercial ships, the UK ships, Japanese ships, and the United States were attacked with missiles by Iranian-affiliated ships in the Red Sea. So how do we know this? Well, because the Pentagon is telling us this. So we have to believe the Pentagon, right? They always tell the truth. So when the Pentagon speaks, you should pay attention to that. They told the Associated Press, the Pentagon said Sunday, that a U.S. Navy destroyer and several commercial vessels came under attack in the Red Sea. So now just take a look at this map here. That's a very important shipping lane, of course, one of the most important shipping lanes, one of the busiest shipping lanes in the world. Here's an idea. If you don't need to be there, why are you there? Sandwiched in between Djibouti, Ethiopia, Yemen, Saudi Arabia, Sudan, Egypt, Israel, and Jordan. Why are you putting American lives at risk by showing up in the Red Sea? And then you wonder why, as we're in people's backyard, they don't like us. Get the hell out of there. The reason they don't like us is because we are there. You know, it's like hanging out in someone's backyard and taking a shit on a regular basis. Like, oh, there's that guy again. He's constantly in our backyard going and doing you know, his business. I'm sick of this guy constantly ruining our backyard. Get out of here. And you wonder why they're going to hit you? The Pentagon said this, and so it must be true. We are aware of reports regarding attacks on the USS Kearney and commercial vessels in the Red Sea and provide information as soon as it becomes available, the Pentagon told the AP. Then last night, U.S. Central Command said the USS Kearney responded to attacks on three commercial vessels, the Unity Explorer, the Number 9, and the Sophie 2. CENTCOM said the Kearney shot down a total of three drones, including two that were headed in its direction. U.S. Central Command said the attacks were fully enabled by Iran, had targeted three commercial vessels connected to 14 countries with ballistic missiles or drones. So fully enabled, Iran fully enabled all of this. They're such enablers. So kind of reminds me of something. On August 4th, 1964, in the Gulf of Tonkin, something interesting happened. The USS Maddox was patrolling the waters in the Gulf of Tonkin when it suddenly came under heavy attack by the North Vietnamese torpedo boats. They were so fast moving, the captain even called in air support because they were appearing out of nowhere. They were coming from all sides. All sides. We need air support to bomb the waters in order to hit these fast-moving North Vietnamese boats. The U.S. press, of course, heard about the incident immediately without really checking at all because they just got it from the Pentagon. The U.S. press snapped right to attention and reported atrocities. America attacked. U.S. planes hit back. Three red PT boats attack U.S. ship off North Vietnam. Oh my God, the United States was attacked? Just like at Pearl Harbor, we were attacked again? Unbelievable. So, and Congress fell in line and authorized an attack on North Vietnam then, of course, in response. They called it the fight if we must resolution. The fight if we must resolution. Oh, I guess, you know, we're sort of, I guess we have to do this. I don't like that at all, but it is clever PR. I guess we have to do it. I guess we have to fight, don't we? So, yeah, how can we not? Because we had, I like that it doesn't cover why we were there.
That's not important. It's like, fight if we must. Yeah, don't ask that question. Oh, I hate being dragged into someone else's neighborhood and then have to fight them. Right. I'm in the Red Sea. Why are you in the Red Sea? Doesn't matter. Doesn't matter. Don't ask those questions. You commie for asking those questions. How could we not respond to this tyranny? Patrolling right off their coasts and being attacked, attacking U.S. warships. Those commie bastards. We have to attack them. It's the right thing to do. Remember, at the time, the captain of the ship called in air support. Well, it turned out a few of those pilots later admitted that there were no targets. They were told to drop their bombs basically on empty ocean. Nothing. Phantoms. Why? Well, we now know why, of course. In the early 2000s, the truth finally came out after a lot of first-person acknowledgement about what was going on there. We finally got the documents from the NSA, the National Security Agency. Of course, this is the same government organization that Edward Snowden exposed years later, showing they were spying on Americans, of course. The NSA documents showed there was no attack, and the teletype messages and the conversations and the internal documents and the orders given by the captain, all of it revealed it was a false flag to rally support to enter Vietnam. That's exactly what happened. So, and I have to admit, I do find it a little heartening this morning, actually, because, I mean, you guys are an amazing audience. You understand this. In fact, before I even started doing this story, so many of you already in the chat, as I started this story, said Gulf of Tonkin, Gulf of Tonkin. Like, before I even got to this part of what I was going to talk about. So you're already thinking that, which is great. So I have to admit, I was pretty heartened this morning to notice that I went on Google Trends to see how many people were searching for Gulf of Tonkin this morning. Look at this. Over the past 24 hours, Americans jumped all over Google to learn about the lies that were used to drive us into Vietnam. They're like, this sounds very familiar. This sounds very familiar to what's happening. And even on Twitter, look at this, on X, trending in the United States, Gulf of Tonkin. Trending, because people aren't falling for this shit anymore. Well, I was just talking about this on a live stream the other day. It's like, once you see a false flag and all the information and propaganda around it, it makes it so much easier to see it when it happens again. And then it's like, the more people that learn that, the more people that start to question it. But it's just funny how, like, once you see it, you can't unsee it. Yeah, and there's a long, I mean, long line of it, which we'll get to in a second. So this is like, can you guys come up with a new idea? I mean, they try different variations of it. And they plant seeds of truth, right, to kind of throw us off the scent of it. But at the heart of it, this is how they continue to keep us in these forever wars. عرض کردم برای آن دسته از بینندگانی که ممکنه احیاناً زیرنویس‌ها رو نتوانسته باشن تعقیب بکنن، من چکیده گزارش رو خدمتون عرض می‌کنم. پنتاگون یک شنبه گفته که یک ناوشکن نیروی دریایی آمریکا و تعدادی کشتی تجاری در دریای سرخ هدف حمله قرار گرفتن. بر اساس این گزارش، به گفته پنتاگون، ما از حملاتی که علیه ناوشکن کارنی شده مطلع هستیم و کشتی‌های تجاری دیگر در دریای سرخ و اطلاعات بیشتر را به محض جمع‌آوری آن ارائه خواهیم کرد. پنتاگون به خبرگزاری اسوسییتد پرس گفته ناو کارنی به حملاتی که علیه سه کشتی تجاری انجام شده واکنششان داده. این کشتی ها عبارتند از کشتی یونیتی اکسپلورر، کشتی شماره 9 و صوفی 2. سنتکام گفته کارنی سه پهپاد را ساقط کرده، از جمله دو پهپاد که خود ناوشکن کارنی رو هدف قرار داده بوده. نکته مهمش اینه که مرکز فرماندهی آمریکا گفته این حملات کاملا توسط ایران توانمندسازی شده بودند و در این حال اعلام کرده که سه کشتی تجاری که هدف قرار گرفتن با 14 کشور مرتبط بودن، حالا یا به لحاظ کالایی که حمل میکردن یا به لحاظ مالکیت و بحثای این چنینی. آقای کلینتون ماریس یک مقایسه میکنه بین اخباری که در آمریکا در 4 اگوست 1964 منتشر شد در رابطه با حمله‌ای که به یک بر اساس ادعا به یک ناوشکن آمریکایی در خلیج تونکین در واقع نزدیک ویتنام صورت گرفته بود.
ناوشکن مدکس در حال گشتنی در این خلیج بود که اعلام شد توسط قایق‌های اژدرافکن ویتنام شمالی بهش حمله شده و کاپیتان این ناوشکن درخواست حمایت هوایی میکنن نیروی دریایی آمریکا و یک سری هواپیما اعزام میشن و دریا رو بمباران میکنن و این آغاز ورود ایالات متحده آمریکا به جنگ خونین در واقع ویتنام بود. بعدن افرادی که در نیروی هوایی آمریکا بودن در اون عملیات بودن میگن که ما خیلی اونجا گشتنی کردیم و هیچ قایق اژدرافکنی رو مشاهده نکردیم، اصلا ردی از دشمن ندیدیم. و از این ماجرا سالیان سال میگذره تا اینکه بالاخره در اوایل هزار سوم، یعنی در سالهای اولیه سالهای 2000، بالاخره آژانس امنیت ملی آمریکا اعلام میکنه که بر اساس تمام پیام‌های مخابره شده، مکالمه‌ها، اسناد داخلی و دستورات فرمانده ناو، همه اینها یک عملیات فریب بوده برای قانع کردن افکار عمومی آمریکا برای ورود به جنگ ویتنام. نکته‌ای که در پایان گزارش آقای کلینتون موریس بهش اشاره شده بود این بود که جامعه آمریکا اینقدر با این شاید بگم توطئه‌های فریب افکار عمومی مواجه بوده که الان مردم خیلی به تعبیری میشه گفتش که هوشیارتر هستن و اسناد و ارقامی رو نشون داد از جستجوهایی که در گوگل شده بعد از اعلام این خبر توسط پنتاگون، که همه رفتن اون حادثه خلیج ویتنام رو سرچ کردن که به هر حال یک عملیات فریبی برای وارد کردن آمریکا به اون جنگ بوده و ایشون استنباط کرده بود که به هر حال معلومه که افکار عمومی آمریکا خیلی هوشیارتر و فی الواقع بدبینتر هستن و اخباری که به خوردشون داده میشه. اما جبهه دیگری که میتواند پای ایران رو به جنگ خاورمیانه باز بکنه مرز لبنان و اسرائیله. آقای گالانت وزیر دفاع اسرائیل گفته کشورش از تمام ابزارهای خود از جمله گزینه نظامی برای عقب راندن حزب الله لبنان تا شمال رودخانه لیتانی استفاده خواهد کرد، خواستی که قطعا حزب الله از پذیرش اون خودداری خواهد کرد و این میتونه به گشوده شدن جبهه دیگری که از بیروت تا تهران امتداد داره منتهی بشه. اما یا اورشلیم واقعا میخواهد یا میتواند همزمان در دو جبهه بجنگد؟ این سوال را با سینا عزودی، استاد علوم سیاسی دانشگاه جورج واشنگتن، در میان گذاشتم. من فکر میکنم که کلن اسرائیل به دنبال اینه که جنگ رو گسترده بکنه در منطقه، برای اینکه مسلماً تمرکز نیروهاش رو باید تغییر بده، یعنی در دو جبهه باید بجنگه و کلن ایده اینه که یک کشوری در دو جبهه مختلف به جنگه کلن ایده خیلی عاقلانه ای نیست و قدرت‌های بزرگی هم که وارد یک جنگ در دو جبهه شدن عملاً شکست خوردن از لحاظ تاریخی. بنابراین من فکر نمی کنم همچین قصدی داشته باشه. ولی یه چیزی هم بگم، ببینید الان شرایطی که در اسرائیل هستش، ما دو تا گروه داریم در اسرائیل. یکی هستن کسایی هستن که خانواده هایی هستن که میگن اولویت دولت اسرائیل باید گرفتن یا بازپس گرفتن و آزادی گروگان ها باشه، اون اولویت اول باشه و بقیه مسائل خیلی مهم نیستن. و یکی دیگه هم من چیزی که من میبینم اینه که در دولت اسرائیل این علاقه وافری هستش که به ادامه جنگ به دلایل مختلف، یکیش مسلماً مسئله سیاسیه، برای اینه که این جنگ زمانی که تموم بشه از زندگی سیاسی آقای نتانیاهو مسلماً به نظر من تموم خواهد شدش، یعنی آینده رو پیش بینی کردن مسلماً خب سخته، آدم ممکنه بهش ثابت بشه غلط پیش بینی کرده،
ولی با شر با وقتی به چیزهای تاریخی نگاه میکنیم، رویدادهای مشابه تاریخی به اصطلاح مقایسه میکنیم، به نظر من زمانی که این جنگ تموم بشه زندگی سیاسی آقای نتانیاهو هم تموم خواهد شدش و بنابراین طولانی تر کردن جنگ به نفعشه. از یه جهت دیگه هم به خاطر اینه که شکست خورد عملا دولت اسرائیل در پیشبینی اینها، و ما الان میدونیم که دولت اسرائیل اطلاع داشته که این اتفاقی در پیش رو خواهد بودش و نتونستن که جلوشو بگیرن یا تصور بکنن که حماس یک همچین قابلیت ها یا علاقه ای اصلا داره. بنابراین من فکر کنم که داره بیشتر سعی میکنه با زور بیشتری بیاد خودشو نشون بده و این مسلما به سود آقای نتانیاهو نخواهد بود. یعنی منظور اینه که ادامه جنگ به سود آقای نتانیاهو خواهد بودش. ولی باز برگردم به سوال شما، من شخصا بعید میدونم که اسرائیل علاقه داشته باشه به باز کردن یک جبهه جدید، چون یک من فکر میکنم فشار بین المللی در روی اسرائیل داره بیشتر میشه. مثالشو بگم، یکی قطعنامه‌ای که دیروز در به اصطلاح مجمع عمومی تصویب شد، 153 کشور رأی مثبت دادن، فقط 10 کشور رأی منفی دادن. این نشون میده که اسرائیل داره اون حمایت بین المللی رو از دست میده. و بدتر، یعنی من فکر میکنم مهمترین تغییری که انجام شده صحبت‌های آقای بایدن بود دیروز. بنابراین همه اینها رو اگر بخوام کنار هم بذارم، من فکر نمی‌کنم که اسرائیل علاقه‌ای داشته باشه که یک جبهه جدید رو باز بکنه، برای اینکه میگم دیگه اون حمایت بین‌المللی رو نداره. همون صحبت‌های آقای بایدن که درش در واقع اسرائیل رو متهم به بمباران کور غزه میکنه و میگه که داره حمایت بین‌المللی رو از دست میده. خب اگر واقعا علاقه به گشایش جبهه دوم نداره، پس این آلتیمیتومی که به بیروت داده برای چیه؟ من واقعا نمیدونم چرا. یک دلیلی که متاسفانه فراموش کردم دفعه اول بگم اینه که درگیری با حزب الله ممکنه یک سری خطوط قرمز رو در تهران رد بکنه. درسته که ظرف چند وقت گذشته خطوط قرمز ایران یه ذره عقب رفته، یعنی اول بود ورود به غزه، بعد یک چیز دیگه بود، بعد چند روز پیش آقای خرازی تو تلویزیون گفتن، تو با الجزیره گفته بودن که خط قرمز ایران حمله به اصطلاح مرزهای ایرانه. اینی که چرا همچین اولتیماتومی دادن، دلیل کلیش من فکر میکنم ایجاد یک منطقه حائل بین اسرائیل و لبنان که اون منطقه از نیروهای حزب الله خالی باشه. ولی اینی که دقیقاً چرا همچین اولتیماتومی دادن، مخصوصا اولتیماتومی که میگم ممکنه اسرائیل تصمیم دیگه بگیره و من نمیدونم، ولی در هر صورت مخصوصا تصمیمی که شاید این بلوف رو ممکنه اسرائیلی ها حاضر نباشن که اجرا بکنن. یعنی سوال اینه که آیا اسرائیل اراده سیاسی اینو داره که وارد یک جنگ دیگه در یک جبهه دیگه بشه، که به دلایلی که بهتون گفتن من شخصا بعید میدونم. خب حالا یک بحثی که بارها مطرح شده، حتی توسط آقای ترامپ اخیراً مطرح شد، که اسرائیل همواره در تلاش بوده که ایالات متحده آمریکا رو وادار به جنگ با ایران بکنه یا با جنگ با نیروهای رقیب خودش در منطقه بکنه، و یکی از اون نقاطی که الان خیلی داغ شده در هفته ها و روزهای اخیر تنگه باب المندبه، و ظرف 48 ساعت اخیر سنت کام یا مرکز یا ستاد نیروهای نظامی آمریکا گفته که یک ناو جنگی آمریکایی اونجا هدف قرار گرفته، 5 تا کشتی تجاری هدف قرار گرفتن. امروز گزارش دیگری بود که یک نفتکش هدف قرار گرفته. و آیا به نظر شما وقایع باب المندب ظرفیت این رو داره که آمریکا رو درگیر با حالا نیروهای حوثی یمن یا در سطح فراتر از اون درگیر با جمهوری اسلامی ایران بکنه؟ چون که در بیانیه هایی که سنتکام میده، میگه که این حملات توسط ایران توانمند سازی شده. بله. به نظر شما آیا یه همچین خطری ممکنه وجود داشته باشه؟
صد در صد. ولی بذارید یه چیزی بهتون بگم. ببینید اکثرا در رسانه ها در مورد حمایت ایران از گروه حوثی ها اغراق میشه. یعنی صد در یعنی کسی شک نداره که ایران از حوثی ها حمایت کرده، ولی اینی که در یعنی اون رابطه ایران و رابطه حوثی ها در به اصطلاح در عمق اون رابطه یا در اندازه اون رابطه خیلی اغراق زیاد میشه. یعنی به نظر من اینطوری نیستش که در تهران یک کسی تلفن رو برمیداره و به حوثی ها تماس میگیره میگه به فلان جا حمله کنین. حوثی ها عملیات خودشون رو دارن، اهداف خودشون رو دارن، در جاهایی هم مسلما با ایران اهدافشون یکی بوده، ایران هم بهشون کمک کرده، ولی در اغراق این مخصوصا کشورهای عربی منطقه خلیج فارس خیلی نقش داشتن. من یک سری از این مدارک ویکیلیکس رو که برای یک موضوعی نگاه میکردم، شما از سالهای خیلی قبل میبینید که قبل از اینی که عربستان به یمن حمله بکنه، میبینید که کشورهای عربی بسیار در حمایت ایران در از حوثی‌ها اغراق میکردن و مقامات آمریکایی هم همیشه رد میکردن. حالا اینی که ایران از اینا حمایت کرده، بله 100% درسته. الان فکر میکنم امروز یا دیروز بودی که از مقامات جمهوری اسلامی گفتن که ما به صلاح، حالا در مورد حوثی ها نبودش اگر خاطرم باشه، ولی کلا در مورد گروه های نیابتی این بودش که گفته بودن ما به دوستانمون یا متحدینمون ماهی نمیدیم، ماهیگیری بهشون یاد میدیم. یعنی حالا اسمش چیه؟ یعنی که تکنولوژی رو میدن و اونها خودشون میتونن استفاده بکنن. و اینی که عملا ایران در سوار قطار حوثی ها شد برای مقابله با عربستان، که عربستان رو مجبور بکنه که پول خرج بکنه و آخر سر هم که دیدید در یمن عربستان شکست خیلی واضح بودش. حالا اینی که چقدر این داستان به اصطلاح شانس اینو داره که به یک جنگ منطقه‌ای روبرو بکشه، 100% احتمالش هست، مخصوصا در زمانی که به طور مثال میگم به منافع آمریکا مستقیما صدمه بخوره. مثلا میگم یک آمریکایی کشته بشه و که بعداً اون موقع دولت آمریکا رو مجبور بکنه که به جواب بده، ولی در آمریکا هم اونقدر میل به درگیری نیست، برای اینه که آمریکا همین در شرایطی ما الان هستیم که یک آمریکا جنگ اوکراین رو جلوش داره، دو حالا غزه و اسرائیل یه مسئله هستش، و سوم اینه که آمریکا وارد سال انتخاباتی داره میشه. بله آقای اسودی در آخرین کلامش که فرصت نکردیم پخش بکنیم گفتش که در سال انتخابات معمولا رؤسای جمهور وارد جنگ های خارجی نمیشن. عزیزان در اینجا فرصت برنامه به پایان میرسه، تا فردا که باز در خدمت شما باشم، بدرود و ایام بکام.